لگ گیا جی جمعہ بازار خادم آباد، عوام آئی رہی ہے، شاپنگ کری رہی ہے، پھل فروٹ نی، خشک میوہ جات نی اور سبزی نی۔ ساری عوام بزی ہوئی گئی ہے شاپنگ وچ۔ سب جائی رہے ہیں۔ 2 منٹ ہوئی گئے نے یار۔ اوئے ہوئے، ساری عوام پھر جائی رہی ہے، ایسا ایسا۔ ہن اے اساں بھی جائی رہے ہیں۔ السلام علیکم۔ اللہ کا شکر، سب صحت پاک ٹھیک ہے۔ ساڑا بھی آخری جمعہ ہے۔ کوئی انہاں نے ویڈیو نہ بنایا کرو، سمجھ آئے یا نہیں؟ کیوں؟ کیوں تو لڑائی کرسے؟ خان صاحب دھمکی دے گئے بازاراں وچ کھلی تے، اوئے بازاراں سینٹر وچ۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ سونی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ، نظر پینی ہے پر آسماناں پر چڑھے ہوئے جھڑ، جس نی وجہ سوں موسم اج انتہائی ٹھنڈا ہے۔ اساں بندوبست کیتا ہے فل سردی والا، ٹوپی وی اساں چائی گھندی ہے، گرمنا وی چائی گھندا اور اس تو بعد گلف وی چائی گھندا اور سویٹراں اساں دو بائی گھندیاں، کیاں کہ اج سویٹراں سوں بغیر اور ٹوپیاں اور گلفاں سوں بغیر گزارا کونی ہے۔ ساڑی دعا ہے کہ اللہ پاک بارش دین اور اے کنکاں صحیح ہوئی جان۔ تے باقی ماشاءاللہ ساں چیک کرو سارا گراں اج دھندلا تھوڑا نظر آئی رہیا ہے۔ او موسم نی خرابی نی وجہ سے اساں کی نظر آئی رہیا ہے۔ باقی اج جمعہ، سبھاں سوں پہلے تساں کی جمعہ بہت بہت مبارک ہووے اور ساڑی دعا ہے کہ اللہ پاک جتنے بھی بیمار ہیں انہاں کی صحت اور تندرستی والی زندگی دے۔ نماز جمعہ نی ادائیگی واسطے اساں آئی گئے ہاں خادم آباد بازار۔ ماشاءاللہ عوام آئی رہی ہے ارد گرد نے محلیاں وچوں جامع مسجد خادم آباد نماز جمعہ پڑھنے واسطے۔ بہت ہی زیادہ گیدرنگ، بہت ہی زیادہ گیدرنگ۔ بڑیاں دیہاڑیاں بعد اساں موقع ملیا کہ اساں موٹر سائیکل اپنا برانڈے نے تھلے کھلاں، اور اس وجہ سے کھلایا کیونکہ چڑھی اپروں بارش، کسے ٹائم بارش اچھی سکنی ہے، نہیں تاں اساں موٹر سائیکل ادھر پار ہی کھلانا سی پارکنگ وچ۔ اتھا ہے کہ دھپ تاں لگنی ہے اور نال ایزی ماحول ہے، ایزیلی بندہ موٹر سائیکل کڈی گھننا ہے۔ موٹر سائیکل اساں کھلایا سی عظیم ٹینٹ سروس پر۔ باقی دیگاں پکی رہیاں، اج کدھر آرڈر لگا ہوا ہے، اج تکہ بوٹی کی کھاسی ہے، او کوئی نصیب والا ہی کھاسی ہے، ساڑیاں نصیباں ہی رکھنی ہے۔ عوام پہلے ہی بیٹھی ہوئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ صحیح، تو بس خوشبو اچھنی چاہیے نا۔ چوکس رکھو اس ویلے، اپنا موسم تکو، سردی ہے۔ سردی ہن سب پگائی ہوسو ہے۔ نہ، نہ، اساں کیا موسم اللہ نی طرفوں ہے۔ تکو دھپ نکلنا شروع ہوئی گئی نا۔ لو ہوئی گئی ہے۔ دو ہوئی گئے۔ دو نہیں ہوئی گیا، لو ہوئی گئی ہے۔ دو، ہلا لو، لو ہونی ہے۔ کیا پکی رہیا اج؟ اے، او جڑے کھلتے ہیں، پچھو نا۔ جی، پچھنے ہیں۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ آئی گئی خوشبو؟ اس بندے نے انٹرویو دینا نال ہے۔ خوشبو آئی گئی ہے۔ خوشبو آئی گئی ہے۔ دیکھو تو لین لگی۔ ایسا صحیح ہے۔ تسلے نانے چاہنے ہیں۔ اج کوئی بڑا آرڈر لگا ہے۔ جی، اصل اے شادی والا ہے یا دعا والا ہے؟ ہاں، دعا والے دا، کوئی مانیاں چڑیاں مہندی سی۔ او ممبر صاحب ہی۔ کیا کیا پکے ہے؟ اے جناب، چاول شاول پکے، مٹھے سونے، مرغا، گوشت، روٹی پکنی پئی۔ اچھا، پوری ورائٹی ہے۔ پوری ورائٹی ہے مکمل۔ اے بندہ کتھوں آندا نے؟ ایک اسپیشل اساں لگانا ہے۔ ہاں، اے نواں بھرتی کیتا جانا۔ کدوں نا؟ اے کوئی مہینہ 2 مہینے ہوئی گئے۔ مہینہ 2 مہینے ہوئی گئے۔ ہن اے کہ سارا کچھ گھرا ہی رہسی ہے، باہر نہیں جان گیا۔ باہر نہیں جانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیا بنائی رہے ہو؟ اے مرغا بنسی نا۔ مرغا بنسی؟ اگلی دیگ نہیں اڑی نے؟ اگلی نہیں جی جناب، اگلی چڑھی آئی۔ اسی کیا بنایا چاول؟ اس نے بھی مرغا۔ ہاں، چیک کرو۔ اچھا، اسپیشلسٹ اس مرغا بنانے نے۔ اوئے ہوئے ہوئے۔ کیا ہی بات ہے جی۔ گوشت بنایا نے یا چوزا بنایا نے؟ مرغا جناب۔ ککڑ بنایا نے۔ چچا۔ انہاں پاپے نے چچا بنایا۔ باقی اے دیگاں ساریاں انہاں ہی بنائیاں ہیں۔ انہاں کی انہاں چاری اڑیا دیگاں پر ہن۔ گڈی وی سوہنی کھڑنی ہے۔ او دا چینج ہوئی گیا۔ گرم پانی ہویا، دیگاں صاف ہونیاں نا، ویسے صاف نہیں ہونیاں۔ دیگے ہن پیاز شیاز بن گئے جی۔ اے ہے ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو، ترقی کرسی ہے۔ ترقی اتنی اس کیتی ہے، دیگاں پر آئی گیا۔ خادم آباد بازار نیاں رونقاں، عوام آئی رہی ہے ارد گرد نے محلیاں وچوں نماز جمعہ پڑھنے واسطے۔ پھیریاں دے پاپے بھی آئے، گڈیاں انہاں لائیاں ہوئیاں، سبزی اور فروٹ نیاں، پار مالٹا، پیاز، آلو، مٹر، گاجر، ٹماٹر، ہر قسم کی ورائٹی لگی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، صحت ٹھیک ہے؟ اس کو تو روٹی ملتا نہیں ہے نا، یہ کچھ نہ کچھ کھاتا رہتا ہے۔ اور چاچو کے جانے کے بعد کھاتا ہے۔ اتنا مزے نہ آیا جی۔ سلام تو لو نا، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے نا؟ فریش تازہ مال آیا ہوا ہے جی۔ مالٹا، امرود، خاص ورائٹی، او دا اج پار لگی ہے نے۔ خشک میوہ جات نی۔ کھنجوراں وی تساں ملسن ہے، تے چھوہاڑے وی ملسن ہے، اور اس بعد ملوک وی ملسی ہے، فریش اور تازہ۔ اے رکشے آلے پاپے اج بند ہوئے وے، اے گئے اندر اپنا سامان بند کری تے پیک کری تے، تاکہ کسے بندے نی نظر اتھا نہ پے، سامانے کی نظر نہ لگے۔ پاپے نے اساں مٹر دتا تے اس مٹرا اساں ٹیسٹ کرساں تے لگنا تاں فریش اور تازہ ہے۔ ویکھو نا عوام کس طرح آئی رہی ہے نماز جمعہ پڑھنے واسطے۔ ایسا ایسا گیدرنگ ہونا شروع ہوئی گیا بازاراں وچ، ماشاءاللہ۔ اللہ کا شکر۔ ٹھیک ٹھاک ہی ہو سارے، اور سب ٹھیک ہے؟ بہترین۔ ٹھیک ٹھاک۔ سناؤ، ویسے ٹھیک ہے؟ ٹھیک ہے، اور سب ٹھیک ہے؟ دعا، دعا۔ رونقاں لگنا شروع ہوئی گئیاں بازاراں وچ۔ ایسا ایسا عوام آئی رہی ہے، سردی کافی زیادہ ہے، جس کی وجہ سے اساں چیک کری رہے ہیں اج بازاراں وچ رش نہ ہونے نے برابر ہے۔ جو جو عوام ایسی ہے تو ایسا ایسا اگے پتہ لگسی ہے نا کیا صورت حال ہونی ہے۔ بہت ہی پیارا ماحول۔ اجا تساں بازار خالی نظر آئی رہیا ہوسی ہے۔ جو جو عوام ایسی ہے نا تو بازارے گیدرنگ بننا شروع ہوسی ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ سناؤ، صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوئے۔ جو جو ٹائم گزری رہیا، عوام آئی رہی ہے جمعہ بازار وچ، اور بازار وچ ایسا ایسا صورت حال چینج ہوئی رہی ہے، ایسا ایسا گیدرنگ آئی رہی ہے، عوام آئی رہی ہے جمعہ بازار، جس کی وجہ سے جمعہ بازار بھکھنا پیا ایسا ایسا۔ ہن تساں پتہ چلی رہیا ہوسی کہ بازار گرم ہوئی رہیا ایسا ایسا۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ السلام علیکم، جمعہ مبارک ہویا۔ ٹھیک ہو؟ اللہ کا شکر، سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ اج موسم ٹھنڈا ہوئی گیا۔ میں جائی رہیا پاکستان، واپس انگلینڈ۔ جائی رہے ہو؟ کدوں؟ کل صبح جاساں ہے، ماڑی طرف چاہ پانی کوئی چاہ پی کے۔ صبح جاسو ہے؟ ایک جوڑا جناب واسطے لائی ہوئی سردی ہے۔ ہاں۔ جزاک اللہ، شکریہ۔ اے مطلب اسپیشل ساڑے واسطے جاندا ہے نے۔ جی، جی، انشاءاللہ۔ اور چلو جی، دعائیں یاد رکھیں۔ جی، انشاءاللہ، ضرور یاد رکھیں جی۔ پھر ولاگ مارا بھائی پوسٹر بھی تکنا، انہاں نے ولاگ بھی تکنا نا۔ جزاک اللہ، شکریہ۔ بڑا خوش ہونا جی۔ اس طرح سپورٹ کرنے رہے۔ السلام سبحان، میں واپس آ رہا۔ بھائی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ اللہ شکر، سب صحت پاک ٹھیک ہے نا؟ ٹھیک ہے جناب، السلام علیکم جی، جمعہ مبارک جی۔ کیا حال ہے؟ ٹھیک؟ آج موسم کیسا ہے؟ ٹھیک ہے، اتنا بیڈ نہیں ہے جناب۔ سردی دا موسم ہے کہ موٹر سائیکل ہویا پتہ لگا، سب گڈی پر ہونا۔ ہاں، گڈی پہ۔ چلو، اج آخری جمعہ ہے، اتھے جی لواساں۔ سب جائی رہے ہیں۔ 2 مہینے ہوئی گئے نے یار۔ اوئے ہوئے، ساری عوام پھر جائی رہی ہے، ایسا ایسا۔ ہن اے آسن اساں بھی جائی رہے ہیں۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ اللہ کا شکر، سب صحت پاک ٹھیک ہے۔ سارا بھی آخری جمعہ ہے، ساری عوام جائی رہی ہے۔ پھر ملاقات ہوسی ہے۔ عوام یو کے آلی آخی رہی ہے کہ ساڑا لاسٹ جمعہ ہے، اساں جائی رہے ہیں واپس۔ الوداع، الوداع، الوداع۔ یو کے آلے پاپے اساں الوداع آخنے آں، کیاں کہ ساری عوام واپس جائی رہی ہے۔ بہت ہی پیارا ٹائم انہاں گزریا، ماشاءاللہ۔ اور بھی پاپے سارے آئی رہے۔ اگلی عوام جائی رہی ہے تاں ہور عوام آئی رہی ہے یو کے آلی۔ ہن تساں چیک کرو، ایسا ایسا گیدرنگ ہونا شروع ہوئی گیا، رش ہونا شروع ہوئی گیا بازارے وچ۔ تاں ہن پتہ چلی رہیا کہ واقعی جمعہ بازار لگا ہے خادم آباد بازارے وچ۔ ساری عوام بزی ہوئی گئی ہے شاپنگ وچ، کوئی پھل گھنی رہیا، کوئی سبزی گھنی رہیا، کوئی فروٹ گھنی رہیا، تے کوئی بکریاں گھنی تے جائی رہیا۔ بازارے چ منڈی بھی لگی گئی ہے، بکرا منڈی۔ عوام تو کسا بزی ہے۔ سو کہ عوام ہی عوام نظر آئی ہوئی ہے، پر اج عوام اس طرح نی عوام کوئی سی ہے جس طرح نی عوام نارمل جمعیاں پر ہونی ہے۔ سردی نی وجہ سے اج اساں عوام نظر ہی کونی آئی ہے، بہت ہی گھٹ نظر آئی ہے۔ جیڑی عوام آئی سی نا، وہ بھی نسی گئی ہے۔ کیا وجہ اج عوام گھٹ ہے؟ اج سردی ہے۔ سردی نی وجہ سے۔ نہ، لوگ کسے ستے ہوئے پڑے بڑے۔ ہاں، ہاں۔ ستے نا خیال نہیں کرنے آج۔ آنے سردی نی وجہ سے عوام نہیں آئی جی، تو رش گھٹ ہے۔ عوام کی رضائیاں چ لبھی جا سارا کوئی تو ہے۔ عوام ساری بزی ہے اس ویلے شاپنگ کرنے وچ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت پاک ٹھیک ہے؟ خوش آمدید آخنے اساں کی۔ عوام تو گھٹ ہے، پر ہے کہ عوام آئی جڑی ہے نا، رونقاں لائیاں ہوئیاں بازارے ہی، ماشاءاللہ، تساں چیک کرو نا جی، بہت ہی پیارا ماحول، بہت ہی پیارا ماحول۔ یہ تو ماحول ہونا ہے سارا جمعہ بازار نا۔ لگ گیا جی جمعہ بازار خادم آباد، عوام آئی رہی ہے، شاپنگ کری رہی ہے، پھل فروٹ نی، خشک میوہ جات نی اور سبزی نی۔ خان صاحب بھی آئے بازار چ، عوام کی گرم کری رہے چادراں اور جرسیاں نال۔ ماشاءاللہ بہت ہی پیارا ماحول۔ ماشاءاللہ بازار چ مصلے بھی آئے جی، پیارے پیارے سردیاں نے اسپیشل مصلے۔ کیا ریٹ ہے اس کا؟ 1500۔ 1500 سب کا؟ ایک جتنا ریٹ ہے؟ ایک دانہ 1500۔ وہی سب کا 1500، 1500 کا ایک ہے۔ کچھ ڈفرنٹ ہوتے ہیں نا، پر سب کا ایک ہی ریٹ ہے۔ ٹھیک ہو گیا۔ چیز اچھا ہے، سردی نہیں لگے گا اس میں۔ شنیل کا یہ مسئلہ ہے، اس میں سردی کیا لگے گا؟ مسالہ پتلا ہویا نا، تو اس نے سردی لگنی ہے۔ یہ ہے کہ مسالہ موٹا ہونا ہے، اس نے وضو شضو کری تو نماز پڑھوا کہ اس کی سردی نہیں لگن گیا۔ ڈون صاحب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اج آنے سائیں ڈراں نی وجہ سے عوام آئی کونی ہے جمعے وچ۔ کیا پتہ جی، انہاں نی مرضی آئی۔ اج گھٹ بندے صحیح نظر آئی، کیا وجہ؟ ہاں، تھوڑا رش ہے۔ ماڑے خیال انہیں پتہ لگا ڈون آیا تے نسو ہے۔ ہور سناؤ؟ دعا کری دیا کرو۔ ٹائم ہونا ہے دعا کرنے تو۔ ہاں، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی پیاریاں رونقاں جی، بہت ہی پیاریاں رونقاں خادم آباد بازار نیاں۔ کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ ساڑے جمعہ بازار خادم آباد نی بہت ہی زیادہ رش۔ عوام ساری جائی رہی ہے جمعہ بازار سوں واپس۔ بیک سائیڈ تساں کی بلڈنگ نظر آئی رہی ہوسی ہے۔ اے بلڈنگ ٹھیک بھی ہے، جس نی وجہ سے تساں تکی رہے ہوسو، اتھا کافی زیادہ تساں کی رش نظر آئی رہی ہوسی ہے۔ اے عوام تکنے سا آئی رہی ہے اس بلڈنگ کی کافی دوروں دوروں۔ اصل وچ اس بلڈنگ کی سٹی رہی، اس بلڈنگ نیاں رہی گیاں ہن یاداں۔ سو نال عوام جمعہ بھی پڑھی تا آئی رہی ہے اور نال اس بلڈنگ نا دیدار بھی کری رہی ہے کہ اسی آخری دیہاڑیاں بھی تکی کنو کہ اس نی صورت حال کیا ہے۔ ذرا اس تو بعد یہ بلڈنگ انہاں کی ملن نہیں گئی ہے۔ او بانس جائی رہے نے۔ او بنے سرے تک تساں کی رش ہی رش اور عوام ہی عوام نظر آئی رہی ہوسی ہے۔ السلام علیکم۔ اور کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ولاگ شلاگ کھاؤ، گوڑ شوڑ کھاؤ۔ مہربانی، شکریہ۔ اور ٹھیک ہو نا؟ سردی تو نہیں اج؟ سردی بہت زیادہ ہے یار۔ تھینک یو یار۔ جزاک اللہ۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، بازار نیاں رونقاں۔ اج سردی کافی زیادہ سی ہے، جس نی وجہ سے عوام اج اساں کی گھٹ نظر آئی ہے جمعہ بازار وچ۔ پر ہے کہ عوام رونقاں لگیاں ہوئیاں بازارے وچ۔ بڈھے گھروں نکلنے کوئی نہیں، سردی ہے، نماز ہی کوئی۔ اتھا سارے صحیح بڈھے ہی نظر آئے، جوان کون نظر آئے، جوان کون نکلتے ہیں۔ سو چنگی گل سنائی ہے۔ اے نا کل سویرے سارے دکاناں بڈھے کٹھے ہوئے ہون۔ خیر نہ ہویا پھر۔ عوام ایسا سا ہن جمعہ پڑھی تے جائی رہی ہے واپس گھراں نی سائیڈ۔ اساں تکنے اکثریت عوام اس سائیڈ جائی رہی ہے، کیاں کہ ادھروں آئی ہے عوام بلتھی، گنچور نی اور انکر نی۔ اے بہت ہی بڑا علاقہ ہے، ظاہر ہے عوام پھر ادھر زیادہ پائی جانی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بہترین، اللہ نا شکر۔ تے سائیں مبارک ہوئے۔ کیا مبارک جی؟ تے باقی سو کہ اللہ نے بجا سی، او جڑا تماشے نے بندے آئی رہے سن۔ جی ہاں۔ اور ماشاءاللہ بہت ہی اچھا قدم سی۔ کیتا جی، سارے پورے آزاد کشمیر لوکاں بڑا اس نے پر ایک کم کیتا، لوک دوڑی بھجی، بندے کڈھائی نے، بندے کڈھائے نے، داند تو باہر کڈھایا نے، ڈیڈ باڈیاں کڈھائیاں نے، مڑی ایمبولینساں کیتیاں، توڑ پہنچائیاں، کفن دفن، سارا نظام کیتا تے اللہ نا شکر ہے، کشمیر لوکاں بڑی طرف گیا نا۔ اللہ نا خاص کرم ہے۔ جی۔ سارے نہیں کرتے۔ بہت مہربانی جناب۔ جزاک اللہ، شکریہ۔ ماشاءاللہ، اساں چیک کری رہے سو جی، بازار وچ ہن آہستہ آہستہ رونقاں مند پئی رہیاں۔ او عوام آئی رہی ہے جی، اندر سلام پڑھی رہی سی۔ السلام علیکم اشتیاق صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ اتھے ہی ہو جائے۔ چلو۔ آ جاؤ نا ادھر، آ جاؤ ادھر، ادھر۔ کوئی انہاں نے ویڈیو نہ بنایا کرو، سمجھ آئے یا نہیں؟ کیوں؟ کیوں تو لڑائی کرسے؟ ہاں، لڑائی کرے گا، تم سے کرے گا۔ تھوڑے رولے۔ خان صاحب دھمکی دے گئے بازاراں وچ کھلی تے۔ اوہ بازاراں نے سینٹر وچ آنے ویڈیو کیوں بنائی رہے ہو؟ زیادہ رش ہوئی گیا ہن، صحیح جیسا ہونا ہونا ہے رش۔ راستہ نہیں ملی رہا کہ بندہ کدھر جائے اگے پچھے۔ سائیں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوا ہے۔ ہن دھپ نکلنا شروع ہوئی ہے، موسم چینج ہوئی رہیا ہے۔ ہاں، موسم چینج ہے، تھوڑی سردی ہے، پر ٹھیک ہے، الحمدللہ۔ پیدل بندے کیا ہے سردی، موٹر سائیکل لگنی ہے۔ باقی الحمدللہ ٹھیک ہے موسم۔ جی، عوام شاپنگ کری رہی ہے، اتھا زیادہ چھوہارا کھنجور لگی ہوئی ہے، کیونکہ سردیاں کافی زیادہ اے بکنا ہے۔ عوام دے رہی ہے، شاپنگ کری رہی ہے۔ بائے بائے، گڈ بائے۔ تری پیاز، مالٹا۔ سائیں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کسا لایا انہیں مالٹا؟ مالٹا 150، دو درجن۔ 150 دو درجن۔ واہ جی واہ، میں نا 5 روپے صحیح مالٹا ایک پیسی ہے۔ تو پیاز؟ پیاز 350 نا 5 کلو۔ آلو؟ 200 نا 5 کلو۔ سستائی ہوئی گئی ہے۔ سستائی ہوئی گئی۔ اجے بھی عوام آنی ہے مہنگا ہے۔ ہیں؟ عوام اجے بھی آنی ہے مہنگا ہے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹریفک ہوئی گئی نے اتھا جام۔ ہن بابا اتھوں عوام کسا جاسی ہے؟ اتھوں جائی سکنی ہے عوام؟ اے جب تک راستہ نہ بنیا، عوام اتھوں اگے پچھے نہیں جائی سکنی ہے۔ راستہ بہت ہی مشکل ملسی ہے اتھوں۔ اے لو جی، صورت حال تساں تکی کنو ہے کہ کیا صورت حال اتھا بنتی ہے۔ ٹریفک ہوئی گئی نے جام۔ اے صورت حال بنی جانی ہونی ہے جمعے۔ اتھا ہن 5، 10 منٹ لگسن، پھر جائی تے اے ٹریفک کلیئر ہوسی ہے اور عوام اگے پچھے جاسی ہے، کیونکہ ہن ٹرالی پئی گئی نا، گڈی موٹر سائیکل ہونا سی، ایزیلی اتھوں عوام نکلی جائے۔ پر اتھا ہن لو ہی ہے۔ اے تساں صورت حال چیک کری کنو ہے۔ توڑو توڑ او بنے بازارا دے کول تساں کی رش ہی رش نظر آئی رہیا ہوسی، رش ہی رش نظر آئی رہیا ہوسی، کیونکہ ٹریفک پوری ہن جام ہوئی ہوئی ہے۔ اے ٹریکٹر ٹرالی جب تک اتھوں نہ نکلے، اے ٹریفک کلیئر نہیں ہون گئی ہے۔ موٹر سائیکل بیٹھے ہیں تو تیاری ہوئی گئی ہے گھراں نی طرف۔ راستے چ اساں جائی رہے ہیں، ماشاءاللہ تساں چیک کرو، اتھا نا ماحول بہت ہی خوبصورت اور پیارا ماحول، کنکاں تیار ہوئی رہیاں آہستہ آہستہ۔ تے میرے ادھر اے ہونا کہ روڈاں تساں کی رش گھٹ نظر اچھنا، دکاناں ساریاں بند ہونیاں، بازارے بندہ نہیں نظر اچھنا، کیونکہ جمعے آلے دن عوام کرنی ہے چھٹی۔ باقی اس ویلے میں جائی رہیا سرتھلے سو گھرے جانا۔ پار جیہڑے تساں بنگلے نظر آئی رہے، اے سرتھلے آلے بنگلے، ماشاءاللہ ایک سو ایک خوبصورت تساں بنگلہ اتھا نظر ایسی ہے۔ باقی اج تساں ویڈیو تکی ہے، اگر اج ویڈیو دوران کسا قسم نی غلطی کری ہے تو معاف کرے، تو بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک فی امان اللہ، خدا حافظ۔